السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے؟ اڄ جیڑھی ویڈیو ہے، اے سئیں سارے کولوں بیک I کھڑی ہے موٹر سائیکل۔ یعنی اے سیل لیک ہے، سیل پینے پئے، سیل دی وجہ کیڑھی ہے؟ اے سئیں دیہات دا علاقہ ہے، موبلائل ترے ترے مہینے وٹیندے نہیں، ݙوجھے نمبر تے چکڑ دے وچ، پاݨی دے وچ جوان مریندے ودن۔ ہݨ آہدن اے سیل ویٹ ڳیا، موٹر سائیکل دا ایل ہے کونا۔ سٹارٹ۔ سٹارٹ کری۔ نہیں سوکری کہندے موبلائل، موٹر سائیکل دے وچ موبلائل ہے یا کونی، مرکز دا موٹر سائیکل گرمائش کریندے، کیوں کریندے، پتہ کیڑھی وجہ کول ہے۔ سئیں ساݙے تے پہ یوٹیوب چینل مسات۔ اے ݙیکھو موبلائل دی حالت ݙیکھو، جیکو 3 مہینے تھی ڳئے موبلائل چینج کیتے ہیں۔ موبلائل ختم ہے، موٹر سائیکل گرمائش نہ کرے تے ٻیا کیا کرے؟ اے یار، ایݙا وزن ہے موٹر سائیکل اساں بݨائی ہوئی ہے ایک بندے کے لیے، دو کے لیے، اے بنا لیے تین بندے کے لیے۔ اسے دیکھو، اے ختم ہے بس۔